شما اڑے کجا بیتگے؟ کار وتی یل داتا۔ ما نمازا بیتگیں۔ شمے کار دوئیں ادا پش کپتگاں۔ شما وتی نماز ہمدا ونتے؟ مسیت نزیک تیں، ما مسیتا نماز ونتا۔ شما کہ اے رنگا کنگائے، شمے پکار کم بی گڑا۔ نماز چہ کارا چہ دیماتریں۔ مرچی اچ بعد اگاں شما اے رنگا کو، گڑا شمے پکار کم بی پاکا۔ برے کار کنے۔ بانگ کہ بی، منی جند ورو نماز، اگاں منی پگار کاٹی، جاندم سیاہ بہ کاٹی تی۔ شما کہ رئے نماز برے، من نماز قضا ہمیدا واناں۔ بلال، منی پگار کم کناں، چکاں شد کشی۔ الله أكبر، الله أكبر. اے چونیں نانے اے ٹیم آئیگا؟ اے واجہ تی کارگراں کہ مسیت ء نماز ء روگا ہاں۔ ما گوشتگاں کہ شما وہدے کار ء ادا یل دیتا رہتا مسیت ء، گڑا شمے پکار کم بی، بلے اے گپ سرپد نہ باں۔ او بلے۔ سیٹھ، آ، یا گندے کارگراں کاراں، آیا منی ہبر زرتا، ہمدا قضائی ونتگے۔ صحیح۔ ہمے کارگراں درستاں بگو بیا شما پکار ء دیاں۔ برو، برو۔ درو ہمیشاں؟ جی سیٹھ، درائیں ہمیشاں۔ ہر کسا مسیت ء نماز ونتا، اے کرا بیتے۔ او ہر کسا کار کتا، نماز قضائی ونتا، اے کرا بیتے۔ منی ہیالا اشانی پکار ء کم کن۔ شما مسیت ء نشتے نماز وانگا؟ قضائی ہم دوانتگاں۔ اے 50 تئی، اے 50 تئی، اے ہوں 50 تئی۔ ہاں، شما ہمے دوئین کہ بانگ بیتا مسیت ء شتے نمازاں۔ اے 100,000 تئی، اے 100,000 تئی۔ اے وڑی ہوں نا تو آئیں 100,000 داتا مارا 50۔ سیٹھ، چیئے زانے؟ چیئے زانے؟ سیٹھ تو ظلم کنگائے۔ بانگ بیتا آ شتگا مسیت ء نماز ء۔ ما ادا کار کتا، تو مئے پگار کم کتا۔ من ہچ ظلم کنگا نیاں۔ اے ہما مردماں کہ وتی پکار ء کم کنگا نہ ترستگاں۔ اے شتگاں مسیت ء وتی نماز ایمانداری گوما ونتگے۔ زاناں اشاں وتی ایمانداری گوما کار کتا۔ شما کہ نماز توکا بے ایمانی کتا، من زاناں کہ شما کارے توکا ہم بے ایمانی کنگا ئے۔ اول نماز، رندا کار۔ اول نماز، رندا کار۔